عید دی تیاری ہے، ٻہوں تیاری ہے۔ ہاں، ابو۔ اوئے ابو۔ اوئے ابو۔ اوئے۔ آکھے نے۔ کیا آکھاں میں؟ انہیں کوں آکھ، اڄ میݙی شرمندگی کروا سڳدی ہے۔ شرمندگی۔ ویورز، اساں مر ڳئے پالے تے۔ ویورز، ویورز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel ڄٹی the life. تے جڑیے رہوائے ساݙی ویڈیو نال۔ تے اڄ اساں واپسی ویندے پئے ہیں گھر، کیونکہ تیاری کیتی ہے اڄ۔ اڄ بس میں آکھیا اڄ گھر ہی وینی ہاں، کیونکہ اڄ تقریباً 8 تے 9 ݙیہاڑاں تھی ڳئن۔ سندھ آئے ودے ہاسے ملݨ واسطے، تے ہݨ اڄ واپسی ویندے پئے ہیں گھر۔ تے امرو صاحب میݙے نال بحث کیتی کھڑے کہ گھر واپس ڄلو۔ ویگن نہیں آندی، لیکن میں اڄ ضرور ہی ویساں۔ میں طے کر گھدے کہ اڄ میں ونڄݨی آں، ونڄݨی آں۔ بس سردی ٻہوں زیادہ ہے، شدید ٹھنڈ ہے۔ ٹھنڈ دی وجہ کولوں ٻال ہی ساݙے کٹھے تھئے کھڑن سارے۔ تے امرو صاحب کھڑن، او آہدن واپسی گھر ڄلو۔ تے بس ویگن دی انتظار اچ ہے، ویگن جیڑھے ویلے آندی پئی ہے، بس اساں ویندے پئے۔ توں آکھ کھڑا جو کجھ آکھ کھڑا۔ تیݙا میں میوٹ لا چھوڑیساں۔ غلط تائیں کم نہیں کرے پیاں، خودی کولوں۔ آؤ جی۔ میں کئی ویڈیو دار سا بس ساری پالے مر ڳئے تھے۔ بس ساݙی آواز نکلدے نہ کشے۔ جی ہاں، جی ہاں۔ جو گھر ہی جی۔ بند نہیں کرے تے۔ السلام علیکم واپسی۔ ڄلو ڄلو، متاں یورو آ ونڄے۔